السلام عليكم يا دكتور مولي كتر دمانتي بيدي سلامة يا إذن أنا كسر دوال عشر كسر عشر حنون كلا إلى هذا هايبر برولاكتينيميا أو أ هرمون كبرولاكتين تلا إلى هذا أو كروكا ديجا ودي هسا كروكا يا مرجع في شكل دولا محاكا أنا على مدها هاي هذي على مدها وكنا ماركتي إن رجع يدو مركبة إلا هير مدليس نمو ما راح تأوكيني كلا سيد الله باري يدوين تبسيط ما رتي عدد هيد بينو قلينا مركا هو مركا كوالدي أرتا مركا هوري حقي لغي سودة ايا برولاكتين تا وحا نكوشي نيل حانونا دي بيتوتري قلانكا ايو هاي وطلاموس مركا اي نقول نماد مركا لوانيكا سوري قيبتا سرق وا انتا وحيكا سرقيا وا هاي وطلاموس كوي marka xagee laga soo daayaa su'aasha hadda ka jawaab waxa laga soo daayaa horta marka hore laga trophs marka trophs wax la yiraahdo ama unugyada laga trophs ka ku yaala qaybta hore ee pituitary gland ee laga soo daayay marka maxaa hadaba keena in ay sar u kacdo maadaama hadda ka sheekeynayno hyperprolactinemia waxa keenaya in ay kor u kacdo horta waxa weeyaa waxa maaragtay sababta markii hore ay sameysan keenay waxa weeyaan hormoonka la yiraahdo thyrotropin releasing hormone hormoonka la yiraahdo ama TRH marka laga soo daayo nucleiga la yiraahdo paraventricular nucleiga ama buuaha paraventricularka ama ventricularka agteeda kuwa ku yaala ayaa waxa ay sababaysaa ay dhiigga soo gelaysa in ay maaragtay unugyadani marka trophska kuwa la yiraahdo I have ay soo daayaan prolactin haddaba markan xanuunkani jiro siyaabo badan baa sababi karta inay kor u kacdo laakiin waxa ku badan soo bax ka soo baxa isla pituitary gland-ka oo la yiraahdo maxay prolactinoma soo baxaas weeyaan laba loo qaybin karaa microadenoma ayaa loo yiraahdaa iyo macro oo waxay weeyaan mid weyn xadigeedu weyn yahay wixii ka badan waxay 1 cm hadday ka badato waa macro waa la yiraahdaa hadday ka yar tahay 1 cm-na waa micro marka kuwaas horta keeni kara oo waxay ka dhigan tahay unugyadii oo si xad dhaaf ah u koraya una soo deynaya hormoonkan sidaas aan dhiigga looga helaya heers kiis oo sarreeya waxaa sidoo kale soo deyn kara primary hypothyroidism hypothyroidism kale uu soo deyn kara ama qalkirka fiixda oo hormoonadiisu aad u hooseeya sababta uu soo deynayaana waxa weeyaan isla qalkirkan waxa maamula hormoonkan oo thyrotropin releasing hormoontu waxa ay timaadaa primary waxay aan ujeedaa in anterior pituitary gland waxa aanay ku sababaysaa in lasoo daayo TSH hormone galaro thyroid stimulating hormone marka hadii qofka uu hayo hypothyroidism waxa ay dirayaan signal bu maartay ka jirkan diraya thyroidku waxaana u diraya maxay allahumma salli ala muhammad hadayn pituitary gland hadayn hypothalamus ka taasana keenay signal ka u diraya ee uu rabo in la soo daayo tan madami thyroid stimulating hormone ta hormone ka kor ka inay in qanchir ka fiix soo daayo taasa keenaysa inay kor ka alti arajto tiyar hada kor ka alana iyo tan loo socdo ayay tan la soo diyay ay prolactin tan maartay kor ka aysan marka labada marka way saameyn karta taasi ku saameyn saameyn ka wada prolactin tan soo diinteeda waxa kala saameyn kara dawooyin kasta oo leh oo ah dopamine antagonist oo dopamine ta xiraya maxay sababtu tahay dopamine wariga ku qoray inaga hayday maayns ma ku qoray ka dhigan tahay hadii TRH tu ay arinaysay soo deyntooda prolactin ta ama waxa loo yaqaan prolactin inhibitor hormone inhibiting hormone ama hormoonka joojinaya soo deynteeda prolactin ta
أما لو يقال دوبامين ما حد يقول كسته أو دوبامين تان أما هرمون كان حاسو في جيسة حد يجيسو وح أي كاني كريسة ما حي ما حد يتن مش لقى قادم عينسكي تأينا أي ما رحت أي كروك على سوسار تان في برولاكتين ما دامي ده حاسو في جيسي ولا قى قادم يدي سو هذا ما نقدر ما كان حنا عيا تيم برولاكتين بدنا نسوي مركز دوي كان حاكم بده وحاكم إذا كنت بدري هذا متى كلبرم دوين كل معتي أنتي ديبريسين تيسكا أنتي إبليبسي تيسكا بيجو كل هذا هذا أتش تو بلوكريسك دوين كل شيء من فارماكولوجي حاجة كل أبو حاكم إلى صلاة وح نقولنا يا رب بدون تيم أرد عارف ماذا دوي هاي ويلا فهم يا تاس ما تاس نقول أبو حمارة هي سوابي كرية وحلا هذا بوليسيستيك ovarian syndrome أما ovary أو أي كسر بحر محي هروين بدل أنا مقاسنا وكيني كريا وحكى لو كيني كرا كليد أمر تيجي حنون كبر عاد حنون تحنايا شهيان أمر هذا شقي في المي سعر دراد دينا كلارنس أما برولاكتين تشيل كده لقى سعري وكسر وسعر هذا تشيل كورو كعدو وحكى لو كيني كريا إن كورو كعدو البرولاكتين تو تيو مارتي هو يدو المنوتشينس وايو نوتشين تو وحا اي كينس اما مارتي تاباشاد علم هاي رفكيس او تابان ايو افرادو هرتو ده وحا اي كينس عرين ان العرية محاي هرمو كان سيدانا لوسو ده ايو برولاكتين برولاكتين سنا وحا اي كحاول جريس عردان كمارتي افرادو ده مناسا وحا ميشا ما يلاحظو مارتي الفيولايسكا مركا هو ميلا هلقى سو ده ايو عانه هوي ولو سمي سادر هذه البرولاكتين هذي اللي هلا ما هي كينيسة وهي كينيسة إني كروك عن ونوجيرن على بطن وإذا كان هيدا هذي أي المو غير ده شو هردي ما نسيت سوي مركب وراها هاي ويكوين هذا المركب وح كوري يوم هاي ونوجيرن صوص على عانها وحنا كينيسة إني مارك عانها لصوص على المركب تاسنا واتاس هذي سدوا كلا أي أور لا الهايين هوين يدو سدوا كلا يلا نوي كين كرتا أو استرتشينتو ay soo soo diiniga waxa ay keentaa in kor ay u dalacanto prolactin soo saari tankii taana waxa ay faa'iido ba fari sidoo kale waxa keenin kara stresska isaguna keenin kara iyo qofka hadii uu maareeyo haa oo jimicsi sameeyo ama exercise-ka waxyaabaha socda way keenin kara marka taasi waa taas hadda aynu galno dhanka iyo calaamadaha وأحنا كيني نسيب عن وركتر على مذاها إنه هذا بحر وقال له على مذاها الكريم وح أنا مرت هي كوركتر وحوي بقلاكتورية قلاكتورية ذو محيط هاي وحوي يعني إن ناسه سو دايان عانو وتيوي وقف في وح كبرت أر أول حاجة هذه أما نحن نجنيني يعني أنا يلا تبغى أنا قلت توري هذا لكن هذي دي نجني ستة سيد كم شفت واجت وتاس مرة بدي وأنا شايف ناي هذي اللي نجني يدوي يسوي دين أنا ما بدي سوت هذي ما هي أنا هي زمان ما كوا تاس أنا قلت توري لنا واحد هويني دوي كتشنا واحد كنا كرت هويني دي واحد لنا أمينورية أو آه إن إسكو يدو عددي أما أول جمينوري أنا أخاف خلق بعد هذا. أو أنا قبلت أنقص كوك مرتين قصة ورمي تكاني. سببته واضح. سببته حوية يعني. برولاكتين تأكل أو كعلة. وح أي كنتا إن هاس لور بيجو هرمون لا يراه هذاين. وح لا يراه هذا. قلنا تروبين فيليسين هرمون كاس. كاسم حب كنا. بس أنا حاجة عندي تدويني يا مرتي أو بيها كويا لا كانت كبعدنا أنه يكره أكويا لا بتشتري جلاين كتاشر كان غيرها أو صوت ديني يا أي عريان هاي FSH هرمون كان غيرها يا LH أو فالوكولي ستيمولاتين هرمون يا لوتينيتين هرمون أو حمشي ده مرها دي أي تاني كركع وهوس كورد جسم مركا هرمون كاس كون صوت ديني marka hadii ay hoos u dhigto
هرمون كعرية سودين تا لبضان هرمون LFSH ELH وحاي كين هذا لبضان حي قبطان وحاي قبطان إن لسود دايو إما رتي لسود دايو محاي وحانت لسود دايو أي قبان أيان سوى كلا إما رتي هويني لهشا عادي بيك أي ها كاقب قادان أيان إن استرجين تي لسود دايو بروتشسترون تي حديث اللوغايو سوى هاكان تكا مقاطب بروتشسترون تي هوس لوردي كيسا كي عريني محاد عاي لبضان هاتي هوسو دعان تي جيبي دي مكاكا فرباقو بعاي محاي نظام كي عادي هويني دوي تاسي واتاس حكا رقبو إمانينا سوى كلا واحد دعي كرا أوستيبينية أما أوستيباروس سوى تنطوى محاي دي استرجين تهلكن مرة دي اللوغاي تنو حكا قيو قاعدتا هويني دي إني ماركتي عاي بيسانتو أما ماركتي أم جديد لفو عاي بيسمان وأنا هوس مرت هوس ودع كل ما بيك تبعت هدي لوايو ومر كان حلو كنت شلو يسود أو كلام مركي هوي من دلمة دي سبب الله الله كل عيكتا وحقامو كعب إن أي لفهدو مارك تي أي دي عيفان وكل عنا حلو كان أستي باروسيس ده بقى كتشبي تاكل وسهلين واحد سوق الله كل عيكتا مركك كم تبغى واحد دي لبدا لسوتين كتب قاعدين يجي سواي سنكيت عدد يوح نقول يساعد مركم حي إن أنا بدي هويني دي أوري أنا كري أو إن فرتيلتي أنا ما أعرف بدل سنين هيا كل ما هو واحد دي للدوين بقى ده ما أعرف برا لكن تعرف كوسر رئيسة أسوأ بحث كيني حتى إن حكى رجع أني ما نو أما لبك وح كوي ما توح لا إله حضو جنيكم مستيا كوي ما نيسا جنيكم مستيا دي محتاع بحوي يعني رجع دي هراد دمالة أما زمالة وح نقول يساعد مركم حي إنه ما دام النيل وحى سواء إن أي كوران ونوجيلا سواء سعر يا عانه وحوليا نوجيلا أي ناس وكذا ما يصير يجيب بكوريا مثلا منك وحقد عي إن ما سيش مركا واتاس تتقارن عن كي لغة تري يعني قليني بها قرانا ده قرأت في حاجة في سبوع قرص قرص صوت شوي لكن وحى في عنق في النبع حنوك الوا كيني كرا فيك استعطي قليل وقص من الله كشرو هذا نبدأ وعي ما هي ممكن مركا وعي عنق في النبع لأنه قالوا لندن إني جرت وح خوف كل عكرانك وح كل عكروح على ريتال إسفكشن ما دام وإلا بعضنا كتب قاعدنا على إنستغرام حي هاي كتب قاعدنا يعني فوصار تان كي مني لا وح هاي كتب قاعدنا يعني تستسترون كفوصار تان كيلو هدي FSHLH يجنا مرتى لوايو الله آه هو صعود على وح كده عيم حي كعسي الآن بكده عيا ترى سمعنا كورونا waxa ku imanaya diwaata waa hypogonadism ku xagga waa hormoonada hoos u dhaca sidoo kale sababa in aan mani la hoos aarin ama waa soo kale la testosterone testosterone waa idoo hoos u dhacaysa taas haddii to hoos u dhacdo waxa ku imanaya libido waa ku imanaya soo maxay hamad ma yeelanayo hamad tii rabitaan ma yeelanayo sidoo kale xaaskiisu ay joogto xageeda uma holanayo waxa markaa ku imanaysa soo kalana di hadii labadan hormoon ee soo saaray ee xayada ee manidi soo saartay kiita stroke iyo qaadidi ka qayb qaadinay iyagana ay hoos u dhacday tii sagal sidoo kale infertile ka ku imanaysa marka dadka ka caabanaya oo arkay dad badan martay iyo waxa Soomaalida ka caabanayay xagaan dalmada waxa fiican inay u tagaan technologist dhaqtar ku takhasusay halu kana lagu calaamaa cilmiga aan ku takhasusay inay u tagaan waa isbara hormoonada ka baa walaa yaa cilad kale jirin laakiin ay xagan tahay waan gaad dhanka kale calaamadaha kale ee labaduba ka simnaan karaan waxa kamid rag iyo dumar kuwa waxa kamid waxa la yiraahdo by temporal waxa la yiraahdo hemianopia waxa la yiraahdo maxay ka dhigan tahay qofkii mar haddii niliin waxa maartay xanuunkan ka soo baxaya halkan ka hooseysay kanaan dib ugu noqono hadaan halkan ka soo baxay bashir kan hadii ka soo baxayso buradani buradani haday weynaato wax ay keenin kartaa in ay xiddo nerfaha aragga marinada aragga mara oo bartan tii wadiga tan dii soo jira saadraati aan halkan marka la ku noqono saadraati qofki isaga ahaa ما كأركي دونا واحد نعيده برتاد حبك أركي أو ما
مركان وصلاس باي تيمبرال حبيل مني يا الله بضعس ده حسوب حكا كيا حد حكا حكا ماركر حكا أمريكا وكتوس بيو يجي لقولك أوكي وحكا لوس شيرين وقفوا كل ما تو تايبلوفي أو أح دبل فيشن أما يو شط شنطة تستوي طوال ورق كم وانكر إذا كنا يلا قرأتي ما في لجاء أي نقص يستعنو حكى باريتان كهدي أي مقال الله هرت مرك هاي وإن لو قالوا قف وقرن يا برولاكتين كا هذا نورمال برولاكتين ريفرنس هذا رينج كا ريفرنس رينج كده أما هيك عادي يا برولاكتين كا هرت مرك وين لو قال مرك سيد يدي حاجة والله بقى الله سيد يدي طبعا نانو متر بير مليلتر دمر كا أنا أور كلا هاي والله بقى الله سجاله لواتن دمر كا أور كلانا وطبعاً إلا لابد بقول يسرع أي جالس مركز هذا الذي هذه قبل أور لدي لما أور ترى وهاي حنوك هايبر برولكتين ميد هذا طبعاً إنه بعده مركز سوونا كعادي جدا وين سوونا كله عادي هذا طبعاً مركز محيط قناة هذا إلا بكل جيو تستجع لابعاً إلا بقول حتى لو جارو وحيابها كيني كروح حكم إذا ومحيابها حكم إذا قوة وحيابها عن الجرن إنت وحيابها كيا وياي ولا حنوك اللي فتيه ده لما ضيع أنا وحياب هذا نوكي أنا بكره أنا قراني لحدا وحكيني كرا وحلا يلا هب بتوتري ستالك انترسبشن هذا انترنت وحويا بتوتري جا يو هاي بطلامس كهلك أود حي سحد دي أي حيران توت صار أي أيضا كيني كرتا أوكي ما رأيت تحسن واتاس وحكى لو كيني كريا دي دعوة هم كذا كليلو أودي تحكبت شغلي دي جوز هدي أي كسر رئيس الله وبقول هذا نانو مليلتر نانو جرام بير مليلتر ما كان قلت برولاكتينوما صباحا كصباحا ونقول هذا برولاكتين تصوص على رجال برولاكتين أوما أوما وصباح لكن عن كسر هاي ما هكسر ما كان كل بطولة شعري صوب رتب جرام صح يا بس لو كسر دراجس ك ها هدي أي كيانا عم تدبو أنت للسيجي أي حدو مرتين دوبامينتي ماشي كسر طب سادرات دين أي صوت إن أي فرب بلا تبر ولا كنترا واسو تقل وح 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 نقول ثمن كذا لا بقول كسر رأي هدي أي كان تحيو تروديزم تو أو دي وانا قاعد سينجل بدري سام مرتين حبيت لامسك تحسن وحكيني سا إن لا سياديو مرتين صو صارت في TSH يلا لو صعد الله صدق قام أي برولاكتين ما هذه برولاكتين تسيد سادر هذه إن تحصل وكيني كرتا حديث أي كسر رئيس إلا شو بقولنا تحصل وحويا ستوصة وبرولاكتين مو بقى إنت كشر رئيس كرتا شو بقول دنك كلا صار صاري تانك حلو نظر لك صاري كرام حويا وسنة وش يعني حدي يلا لك صاري كرام حدي برنس تاي و وحضر رئيس ماها حنوك تن ماها هدي أي كنت برمي هاي بترويسة نوعين الدش تراه وقف كان هاي بترويسة بابو هاي هاي برولاكتين ميلا يا كينيسة ما ها برولاكتين نو ما ما صباح ما هدي أي ده كنتين كليد وقف كده تراه كبتاي سات ثلاثة إن برولاكتين توصل رئيسة وين هذا الشيء تو أما ثالث سار تو يعني حنون كان هاي هدي أي ده كنتين ده دين دود اللي تشيو سات ثلاثة لورا سار ولا هذا برولاكتين توه حكروا قاعد ودوي ما هاي صباح كسب هاي مسكحة أجل هو جاء دنكا يعني هذا يصير الله واحد ما تدي هذه الاستراحة أنتو مركز الله سعره لا أرقى إنه يتحي حق عاس يوين بتشتري كلامك صباح كسب هاي واحد سمينة أم راي ولا سمينة يا تاس يوا تاس هذا يقعد صار رئيس وهر كم كذا يقعدوا كلامه شو بقول لك نافتو ألا سمينة يا سدوا كره هدي سو كلا الله رحمه مرتين لقى سارة وحياها كلا كهنة كعاء هدي مر كله أديك سدو متى كلا برا ما يبدأ هدي لا أديك سدو سالم متى كلا برا ما يبغى كلا سينية دوبدن دوبدن هو حيسا هو يسا إنه حدوي دوبامينتي سعد رادد هدي ولا إله هذا أي لحشر أي كروك عضو أي كروك عضو مرت برولاتينتو مر كا أيضا سو كلا waxa markaa waxa weeyaan di waxa la kii waxa oranayaa di waxa weeyaan waxa keentay xanuunka maj ayaa la lagu soo saaraa marka saadaladii hadii ay taasi dhacdo ay ka hooseeyso marka ay lix noqon weeydee
أي لابد شهر وسرعوا كعبه ما كان أمر تيجي ولا سمية أمر تيجي وأفروشين أمراي وي مركاي واساس دان كده وينت هدي أنا نيم ما إن أنا كان أركي زمان في ليا دان كده وينت هدا أنا نيم ما وح أي نقص إن هدي أنا وح سنتو مسج وحتى ولا مسين سمتهم مسداني كن علامة داني كن تقول مسين أيوب دانك كلا هذا دوين كلا سيني محكم مذا دوين كلا سيني محكم مذا قوة لا هذا دوبامين أجونيست سوي أو واحد كده جانتا دوبامين تي حلي تي سو دين تي ذا كويس دي دوك لو شقيني كده جانتا بقى واحد سوا يا عندي هوس رودك باش برولاكتين تين هوس رودك مركا واحد كم مذا دوين لا هذا برومكرتين أول سيني يو 2.5 إلى 30 ميلي جرام أفرادك سعود هدي أي قف مرت وقادك الوعد وذن على ذكرته وح أي نقانة إذا مركا إن السيو كبرتشولين تلاير كبرتشولين وإذا نلاقي سيني 0.25 ميلي جرام ولا سيني يا لابتشر تدوات كيوي أي نقص عنا هدي مارك ثي دي لا بحضر لسرادو وقت قصدي وين لسيسي دي أنا 0.5 إلا حال ملي كان بلسي سيادين كرا لكن واقو أما واق مركاي تنين قادنا يقفكو أفر ويك ملاها أفر ويك إلا أنتو قادنا لما سيادين كرا مركا روا أنتو قادتو حدي مركا لو أركو إلا سيادين ولا سيادين يا عن كوسي سعون قيبتا هاي دو حسوك روح الدبوكا لتتيد على هذا مرة كوينة قول قول لايد بالي لالا مركا كوينة قول لايد كب يدو حال السينة يا شاني يتطبعتا أو أفغان تولغ السينة هو بي أو دان أنسوك هو بيرورال مركا شان يلا واتن إلا ما ركتي لح بقول أم ميكروغرام وي يلا سيني أفراد كيسا عدود حلبا هل شير مالن تي مركل يلا سيني حلقة كوهر ريسا قدر دانكا كالا وحا يدونا إيمان يسا ما ركتي أولو دوين كرا دي قالين حد ديوين دوين كاس أي قفك أنفعي وايان أي شاقين وايان أما با أو أكان ما أركي زمان في ليا أكان غريسي هدي تو مريسك أما صوب بحية داس أي كان على مدها نيرولوجيكال أما نيرونس كما كان دي تن وانا نقول قف بو خريا أكان يحرم يسا سادر هذا دو قف بو اركي ويا هدي مدح حنو يما دو حصل وايدنا مركا قلين بين كان نقول سؤال تي لنا جرى قف كيلي ودي بايا مركز تاسواتاس دانكا كلا انت ربينا كوزي درا waxaa weeyaan haweenka gabadha rabtaynay xeeday ur yelato ama ur soo diyaarinaysa kulay dadkii inta badan soo baaraan laakiin dilidan waa xeeday xalas baara kala oo dhanka soo isfaran haweenku ur maqaadi karaan maxaa jira cilade kale baa in ku iman kara marka adigu aan soo koobo hadii ay gaweynu rabtaynay ur qaado waxa ay noqonaysaa hadii marka hore ay xanuunka qabto in marka hore saddex ilaa lix bilood la siiyo dawooyinkan hadii ay maaragtay marka la arkay inay hoos u yaraatay ama hoos u dhacday soo bixi oo hadii kanay xanuunkan ama soo bixi kasoo baxay bututriga dhaho inuu yaraaday prolactin tii ay hoos u dhacday marka waa xornaya xaqwaatay dhaxdib kuma laha oo way soo diyaarin kartaa inay ur qaato hadii laakiin gabadhu ay ur leedahay dawooyinka waa la rajeynayaa oo marka koowaad waxaan la martay la hubinayaa in saddexdii biloodba mar waa in la check in lagu sameeyo ama la hubiyo taas waxa sii raacaysa in ma aragtay ECG marka xeeday xun jeeday MRI ga la saaro hadii marka la arko ay walaalada xeeday qofkaas in ay leedahay haweeneydi iyadoo hata ur leedahay لكن على ما ذي حنو كان يما دو هذي تهاي دبل فيشن كي هذي تهاي قناع إمارة تهاي أنا قف أركينين أما ذا حنو هذو كي ما تو وحصل ده هذي لا أركم مركب حنا قن سا إن لا قرو تودن أو دوبامين أغونيستي هو على هذا إن السي إن قن سا مركب إن واتاس إن تندوني نديش شو أركاسك سكوبيا لسي وداك ما رفيه
dhalinyarada kale iyo maareeyta cid kasto oo rabta inay caafimaadka wax ka barato gaar ahaan endocrinology oo ah maadada lagu barto hormoonada iyo khalkhalka ku dhaca qanjidhada soo daaya iyo daweyntooda. Wassalaamu alaykum.